اهو جوڙ جيڪو ٺاهيو آهي اسان جي قابل احترام حاڪم صاحب، جيڪو سنڌ جو هر ميلو گهمندو آهي، لشڪر شاهه جي ميلي ۾ لاکين رپيا بل هوندا آهن. ناظم پنجابي بخشو تاري جي تاڙي ٿئي معشوق لاء زوردار تاڙي. اهو ميدان مل صابرن مل جي طاقت هوندي آ. پير بخش. ادا معشوق علي. معشوق ناظم ۽ معشوق 3000 انعام. هاڻي معشوق علي ڪهيري ٻنهي جو مقابلو جاري آهي. معشوق علي ڪهيري ۽ ناظم پنجابي ٻنهي جو مقابلو. واه واه ري معشوق. اڙا نه نه 3000. ساجن مهرا جمن پهلوان ناظم پنجابي ۽ شمس الدين ساجن جو نام ڏيو. واه واه مقابلو جاري آهي. پهلوان ناظم پنجابي. ادا مل گڏ مل گڏ هي تاڙي وڄاء زوردار. فقير جمع خان جي مهربانيون. پاڻ پنهنجو جنهن جي اسان تي آيون. موڏي نام 500 مهربانيون. سائين مظفر شاهه 500. واه واه ري ناظم واه. هڙ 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 واه. پنجابي. ادا پيار علي مري راڄڙ. ڀيل آ پنجابي آ ڀيل ڀيل جا جاٺا پنجابي ڇڏائڻ ۾ پنجابي واري ڪرڻ جي ڪوشش ۾ وري ڀيل جا جاٺا آ پنجابي خبردار ڀيل ٻئي هڪ ٻئي کي ٽڪر ڪرن پيا ناظم جا وار وري ناظم جو جاٺو وري ڀيل بچڻ ۾ آ وري ناظم جا جاٺا ادا گهٽا نه ڏي. ڀيل جو جاٺو ناظم ڇڏائڻ ۾ آ ڀيل آ ناظم ناظم واري ورڻ جي ڪوشش ۾ ناظم جا وارا ڀيل بچڻ ۾ وري ڀيل جو جاٺو ناظم ڇڏائڻ ۾ وري ناظم جو وارو آ وڄايو تاڙي وڄايو تاڙي. ڇا زرداري اوهان کي نلڪا ڏئي موڪليو آهي هيڏانهن؟ ها پيارو معشوق هي مري آيا آهن زرداري نلڪا ڏئي هيڏانهن ٿر ۾ موڪليا آهن. پهلوان جمن خاصخيلي. ساجن ميگهواڙ ها جمن خاصخيلي. واه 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 جمن جهڙو هڻي پيو تهڙو ڪڍي پيو. مقابلو جاري آهي. واه واه پهلوان جمن خاصخيلي. هل ادا مل گڏ جمع مل گڏ. ماستر خادم کي انعام ڏيو. ادا مل گڏ جمع. نه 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 اها تنهنجي ناجائزي آهي جمع. جمع نه جمع نه نه نه. تاڙي لڳي تاڙي. سائين شاهجهان شاهه پڇمائي، سائين پير جلول شاهه جا صاحبزادا ملاکڙي ۾ پهتا آهن. حالانڪه ملاکڙي پير شاهجهان شاهه ادا جمع ائين نه ڪر. مقابلو جاري آهي. ادا جانو خاصخيلي کي انعام ڏيو. ادا جمع نه نه ائين نه نه مل اڇي ڪر. مظفر شاهه پڇمائي پاڻ ملاکڙي ۾ سندس گڏ پڇمائي پير پهچي ويا نه سائين جڙل شاهه جا فرزند جيندل شاهه جا فرزند. ادا جمع ائين نه ڪر. پهلوان جمن خاصخيلي ۽ ساجن مينگهواڙ مقابلو جاري آهي. ساجن مينگهواڙ ۽ جمن خاصخيلي. پيرن مان وڏو انعام سائين پير ني شاھ پڇمائي عيداڻي. ادا نه جمع نه جمع نه جمع نه هل. پنجابي سان ڪو وڙهي. ها هڪڙو ٽي جوڙ جو مل پنجابي سان واڙي ساجن مان. ادا ساجن ميگهواڙ وڙهي ٿو. ٻئي اسپيڊ وارا پهلوان آهن. مقابلو ٻنهي جو جاري آهي. جمعا ٿورو خيال ڪجي. هل. پهلوان جانو خاصخيلي ۽ رجب علي بنگلاڻي مقابلو جاري آهي. مالاڪڙو باقاعدي حاجي سائين وڏل شاهه جي عرس مبارڪ جي موقعي تي سوني جي قومي راند هل. واه واه هل اهو تو سولر وارو پکو واه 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 ناري راجا. واڙ ملاکڙي جي سنگ ڪڍيو پهلوان ماستر خادم پنجابي آء عرس مري مري زرداري هائوس مان مقابلو جاري آهي. پهلوان عرس مري. ادا ان کي انعام وٺڻ ڏي، انعام وٺي ڏي، انعام وٺي ڏي. واڙ موٽي انعام 500 روپيا هڪڙي تاڙي وڄايو زوردار. فقير حاڪم علي جي مهرباني فقير جمعه خان ڌوني موٽي انعام 500. سائين ڀورل شاهه، ادا سائين مظفر شاهه، سائين پير ڏنو شاهه ڌوني 500 موٽي انعام. واه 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 حاڪم علي سامهون ويگو گاڏي تي موجود آهي حاڪم علي راء جون مهربانيون پهلوان ماستر خادم خادم هوشيار ٿي ٿي واه واه ادا معشوق ڦري آ ڪو انعام ڏيندو ڪو واه واه ڪندو ڪو شاباس ڏيندو. ڦريا ادا وڏيرا حاڪم وارا ويٺا آهن. پهلوان راء جانو خاصخيلي ۽ رجب علي بنگلاڻي مقابلو جاري آهي. ادا معشوق ڦريا آهن توٿي مٿي. واه واه مقابلو جاري آهي. بسم الله الرحمٰن الرحيم ادا هي توهان چئو ٿا هتي مل ڪون ٿا اچن رجب رحمو هتي ڪٿان ايندو جيڪي اهي هلڪي زور وارا مل آيا آهن. ورزش ڪر ورزش ڪر. مالاڪڙو باقاعدي وڏي ڌام ڌوم سان پهلوان. واه هل هڪڙو شهر مان روٽندو ٻيو ٻاهريان روٽندو. مقابلو جاري آهي. ماستر خادم پنجابي آء رجب بنگلاڻي واه واه ڙي ماستر. واه واه مقابلو جاري آهي. سومجي ۽ ساجن. ساجن ميوا سومجي به سومجي وارا به ڪري هون آئي گو سومجي جا ڏاٺا واه ڀيلوا پر ميگوا سائين وڏو ٽولي بلا وڏو شهر بلا وڏا واه ري واه ميگوا وارو هون تاڙي ٿي تاڙي. راڻي ساجن وا رومن جا هميشه بل ها هميشه هزارين روپيا انعام رومن جا هوا سڀني مل پهلوانن جي لاء.